مهربانيون. ايم پي اي صاحب زنداباد. ايم پي اي صاحب زنداباد. ايم پي اي صاحب زنداباد. صاحب زنداباد. مهرباني توهان جو زنداباد. جو توهان اسان کي سائين ايم پي اي صاحب مبارڪون هجنو. سائين خير خير بنا مبارڪ. اليڪشن توهان کٽي هتي پهتا آهيو. خير مبارڪون، خير مبارڪون، توهان کي به لک لک مبارڪون خير هجن. مبارڪ، خير اهو مبارڪ. توهان دوستن جون مهربانيون جو اسان کي ايترو قيمتي ووٽ ڏئي جو اسان کي ڪامياب ڪيو. مخالفن اسان جو اڳ ورتو، اسان جا رستا روڪ ڪيو، اسان کي جڳهه جڳهه تي معنيٰ ٽارچر ڪيو. انهن جي منهن ۾ ڇا رهيو؟ هاڻي اسان اقتدار ۾ اينداسين ۽ هاڻي اسان انهن کي ٻڌائينداسين ته اسان جو پاور ڇا هوندو آهي. جي صاحب پاڻ کي ووٽ ته هڪ ئي نه مليو آ پر ڇڏيو پنهنجن ئي ووٽ ناهي ڏنو اهو به ماسترن جي مهرباني آ جيڪو اندر ويهي ووٽ ٺپايا اٿن. اڙي ڄٽ ماسترن کي به ڊيوٽي ڪنهن وٺائي ڏني ها؟ مون وٺائي ڏني. اڙي تڏهن جي ڪري اسان پڙهيل لکيلن کي ڊيوٽي ناهيون ڏيندا ڄٽ سمجهندو ڪر. اهو پڙهيل لکيلن کي ڊيوٽي ڏيو اسان جي ڪنڌ اسان انهي جي ڪري اموٽي ڇاپ کي ڊيوٽي ڏيندا آهيون سڀاڻي اسان کي ڪم اچن ۽ هن ماسترن کي ماستري ڪنهن وٺرائي ڏني مون وٺرائي ڏني ها ڇا ڇا جي مهرباني هنن جي مٿان اڃا منهنجو ٿورو آهي هنن جي مٿان جو اهڙي اڻ پڙهيلن کي مان کڻي اسڪولن ۾ ويهاريو انهن کي مون ڊيوٽيون ڏنا ها ها ۽ چپ ڪري ڪير ٻڌي نه وٺي جو اسان ڌانڌلي ڪري معنيٰ کٽي آهيون اها خبر نه پئي ڪنهن کي چريا بابا هاڻي توهان جيڪو به توهان جو ڪم آ مان حاضر آهيان انشاء الله تعاليٰ توهان جا جيڪي به جائز ڪم آهن سڀ مسئلا توهان جا حل ٿيندا. ايم پي صاحب. سائين ايم پي صاحب هڪڙو عرض آ. حڪم بابا. ائين نه ٿئي ته هتان اليڪشن کٽي توهان وڃي گهر کان ٻاهر نه نڪرو پوء اسان ڪاري غريب وينداسون. بابا توهان ته منهنجا آهيو ٻچڙا آهيو توهان کي. توهان جا ته آهيون بلڪل هينئر اليڪشن به توهان کي کٽي ڏناسون. ها مهرباني توهان جي هاڻي گهر توهان کان ڏسجو. ٻاهر نڪرجو بس بي فڪر ٿيو بابا بي توهان فڪر ٿيو هاڻي ڏسجو توهان مخالف سان هينئر مان ڪهڙو ڪم ٿو ڪيان انهن جو پاڻي بند بجلي بند گئس بند جنھن اسان جا رستا روڪ ڪيا ھاڻي انھن سان به اھو حشر مان ڪم ٿو ٿئي. ايم پي اي صاحب زنداباد. ايم پي اي صاحب زنداباد. مھرباني.